مگر مے ونیا مے دوستو نی ہنا لکڑی تھم دودڑی ام لکڑ بخاری روایت یل حضور منبر پر کھت واو چ فرماون کوستان چ ودن او چ دراون کوستان کرک چ دیون اما مگر ی ودن چ آوازا ی شون کو شی ترن فکری ورونی والا کون ہے او درمیان کر نبی پاک خطبہ بان نبی وس منبر پر بول صفو مے دراو ی لکڑی تھم دودڑی ام ی گوڑ روڈ مے نبی ان سینس بلا تای بیت پڑ ودن وول بچ اخ مول رڈن سینس ایت تھاف تھاف دیون چھپ کر چھپ کر چھپ کر میون نبی دبن استونی ہنا نا چھپ کر چھپ کر وادما دبن میانی نبی چھپ کر این بکیا بروز وای ودن آ کیو دلیل گئی دبن بکیا ترو دل جدا می کیا بی ادبی گئی تو سگنا پن نشان مبارک مسی لاگن تو باز فرماون میول باسن پن پان ارشاز مز برابر اے میانی نبی بترو جل وای تنہا اے استونی ہنا نا لگڑی تھم میا چ ممبر اس گڑ وای واز فرماون صحابو ہا کر ممبر تیار مے چے دی وای واز بڑ وای نایم بچنش گے دبن میا نبی یل نے میں نس وای روز اک بت روزے وای ودن برابر قیامت استان کرے نہ وای چھپ گے ادا اس دنیا ہنا نا لگڑی تھم تو ون تے کیو گچی دبن بس نبی آہا سبحان اللہ چون چکم چو ضرورت دبن بس نبی نبی دبن بو بناوے کول میودار کول بناوے پھلدار کول بناوے عالم ایک لوک ان سفر کرن تو چون میو کھن چون دیدار کرن دبن نبی میں کیا لوکن کرن سبدارس کرن کولن کرن میرٹ اس پن قدمن در یا رسول اللہ میں ناز بدل کوئی چیز ضرورت میں ناز چھ نہ دنیا نہ کو با ضرورت میں نبی ان پر مو اس دنیا نہ نہ لکڑی تھم چل ونا ونا ای بو چل کڑت بنیا بار پنن پاین نشکرت بو دفن گوڑاز بو چپڑ قدم تھا ہوا اداز بو ممبر اس گزن دون بس کر یا رسول اللہ جبھی میری ہو سنگ در تمہارا یا رسول اللہ جبھی میری ہو سنگ در تمہارا یا یہی ہے ایک جینے کا سہارا